سلطان أقسم من ده ودي يقولوا يتنتن يقمطوا ما نزح حزن يجبط كنتات كن زي مهرلو ودي قال له مالت طفيل له مالت يكون ما توسعت مكرة تقفعي أبلع له حزب تقرأ سلسلة ورا تدقوا لي حتى بيهر ملو تملسي على تجي توهلا جن ناي بيهر معرنت كرجاجز جن كيلي بناي من كارز بناي من نصيتيو برجس السون أكل حزب تقرأ سلسلة خانة جن هذا يوحنس أو تاريخ إثيوبيا كنت تزيد الله تناجر له ما يفلتن فتحن داينتن منقص هاوز مثل مواقرن امنتاتن زنورم هزويا حلنانا نسبسب جيغان بك هزبي نذكر ياو عسرا قنبت نمبل 34 عمت انت نخبر اقاطام كوينو نوصيت عسرا قنبت زخونه ودونا ودو هزواويان حرنا تግራይ نمبل 50 عمت كابز مسرت نمبل 50 عمت النوع للو بعلي كايت 10 حدا بفلاي كعالم زبن مبل 50 عمت ورقي يبيل بعل سلازخونه كاب يكاتيت كلتشعن 10 شوعتن كسكاب يكاتيت كلتشعن 10 شومنتن باستفلالي مدلاوات كخبر ودب حوحد 50 عمت اب صنعات اب قالسي اب عوت بزول مريح حسب ناتخبر بزللو وقتي حزخعا بتي مرير ناي 10 شوعت عمت عتقاو قالسي زنوره أرعد شقنان دحرات دخنتن سرعة درجي استجرسسلو نام مقابر زوردلو بمسواتي بأكل مقدال ناتوس إتون ترفات رخيبنا أبنك سأصلو أوان أب إثيوبيا يكون أب تقرأ بستفترة في سرعة ناي مفراس إهادك ناي مفراس كيدي قنبوت عسرا نعوم حقهم يوم نعنا جن أبلع الحزب تقرأ يكون أبلع الحزب إثيوبيا أبلع بهر سوات تصعين زنبر سرعات زقرسسنا له تنازع سلام ديمقراطي لمعات زرقا قصنا له ورقة وعلت سلازخنا نزع لزيك مص أكل تخفيل وأيو هو تخفيل وأيو صلاتنا بأكل ولا يسعروا بتحاسوا على اللي تسعروا تمليسهم قنبت عسرا خيب بعل ببرلمان بحاجة من قصة صديق زنورة كفرس كل عال بمقوار قنبت عسرا كم ترى بعل كم ترى معلتي غيرهم قوسروا أو زخالوا اللخنات كوينا بفلاي كعا داقما يتنسيهم أب عسرا قنبت زرخونا عوت دحر عسرا قنبت زرخونا عوت زخرنا يرحقات دحر زملس هزوي خم هزون زصنت جنسايل كوينات واللي عملنا السون بحدنتنا بسمرتنا مكيتنا حزون تخنا بعل عسرا قنبت سقول تراو على يكونس كيحتن سلمتن زحزي رخيبنا يعني ناتنا صار سلام هاو لمعات كركب واقع استخفلو زتفلي على سلالخنا حزب تግራይ ኣብ ጸልማት እዋን ኮይኑውን ኣብ ልዕሊ ጀኖሳይድ እናተፈጸመሉውን የካቲት 11 ግንቦት 20 እናኸበርና ኢና ክንከይ ዘለና ሰማዕታትና እናዘከርና ኢና ክንከይ ዘለና ኣካል ጉዳኣትና እናዘከርና ኢና ክንከይ ዘለና ስድራ ዝዋኣትና እናዘከርና ኢና ክንከይ ዘለና ኢሉ ኣብ ጸልማት እዋን 2013 2014 እውን ግንቦት 20 እናኸበረ ዝመጽእ ህዝቢ እዩ ሕዚ እውን ተኾነ ኣብ ምቹው ኩነታት ኣይኮንናን ዘለና
لعلي 41% جزاءات مريت تجراي أو تحت وررتي أو تحت كف عويان يزلوا بركت زبالة زي استمازوا لهزمنا الله أو زيونا اللهم بز مدرخ جزاءات وحدنتنا نهزمنا أو زي تملسلو بتمية أو ساقيلو أفتح هاجر كوينا جن أفتح هاجر كن رخوان نخل كن رخوان له قبل نخل له وقت أوان كوينا حزون تقنا جنبات عسران عناص تفلي معلتل تفلي علس للغنا جنبات عسرا كم زي تأكيونا بستفل عليه مدلوات النخور له كم كلل كم زوان عون أو استفل عليه ختمات بعوامات مرت بحطن مرسن ودر أب ختمات ناي سبورتا ودر أب قطر بناي ناي مفريانة كرمتي صراحة مدلاو مدب عبيت ختمات كعا ناي بانل الميتات مدرخنا خايدة كبعال توسين الله نزوت وسانا زي كعا مريح حساو كم تعنتونا توهلا زنورة جنبات عسرا نحدنتنا مو حاسلا ألاونتنا حزون أو سماشاتي خناتات أب تقراي كدم جناسايد كوينات أب زنورتو خناتات كوينا يكونان نوع لزلنا سلازم بعال زين تنوعل بزعوا حدنتنا نحسبنا بزعوا الألاونتنا نحسبنا بزعوا قصاري بهجن دليتن تقراي نحسبنا إنا نوع لزلنا سلازم مري حساب كويس خلو حدنتنا ون كم تقدم نفلتو ناي تقراوي حدنت يكون نزل حزي بس فلا عليه قطعمتا دحر بزرزر نارنا ين كاين نخلنا تا انكو ممارسي تا انكو عقمي تا انكو حيلي ناي حزب تقراي تخالي خمس الله خوين حدنتنا بس احنا يكونن كاو كالي استفلي زخونه نجر سلازلنا يكونن قنت زلو حدا خوينو كم حزبي ربيبو نزمصو بحدنتي مكت سلازنا ورينا عاوتو الناس حزمسا ني 10 شوعة عمت عتكاور سخوني خنيو ابزني حزناي صنست ورار كوني خيليو حدنتنا قلفي ابز حزوان كن حدنتنا اب حدقا يزلو افتنا يزلو بالسفر عليه كنتات بفلاي كعا اب مريحنت واحد بزغاطمه بوليتيكا فلالاي ناي سلالفا فلالاي سلازي جنبات عسران تنابعل حدنت حزب تግራይ بفلاي كعن حزب تግራይ زلو ترغم استفليه سلالخونه بزغاطامي لتحدى خباب زملكوتو نتحدى خباب زي ملكوتو يكونن جنبات عسرا كله اكل غديلو ايو كله مسواعت خفيلو ايو سلازي زبعل زين تنابعل حدنتنا ناب زنورو نملسلو زنورو فلالاياتنا نصولو ይሄን ምሂን በሃለሉ ንመኻኸረሉ ሰኺና ብዛዕባ መጻኢ ብሔራዊ ረብሓ ህዝብ ትግራይ እንዝትየሉ ንማየጠሉ ንሓስወሉ ክኸውን እዩ እዚ ብምጓረ ቢልናውን ተጀመረ ግዛታው ሓድነትና ናይ ምርግጋጽን ዝተማዛወሉ ወገናት ናይ ምምላስን ስራሕውን ያው ንሓሰብና ኢና ግንቦት 20 ክነብዕል ከለና ማለት እዩ ምን ተባዓሉ ምን ተባዓሉ ይኮነን ስለዚህ እዚ ተሓሳብ ተገይሩ ዝ ቀረበ መበገሲ ዝኸውን ዘሎ እዚ እንትንርኢ ግንቦት 20 ታ ግንቦት 20 ጥራሕ ዘይኮነስ ከም መበገሲ ህዝብ ትግራይን ቃልሲ ህዝብ ትግራይን ኣብ ዝመድረኽ እዚ ተዛሪብካ ዝውዳእ ኣይኮነን ግን ቲ ጉዕዞን ታሪኽን ህዝብ ትግራይ ታይ ዝመስል ታይ ዕንቅፋታት እዮም ናጋጠመዎ መጽዮም ነቶም ዕንቅፋታት ከመይ እናፈትሖም መጽዩ ብስሩ ህዝብ ትግራይ ዝነበሮ ደረጃ ስልጣነን ብቕዓትን ኣብ ምንታይ ኩነታት ነይሩ ከመይ ናበለ እዩ እናንቆልቆለን ኣብዚ ሕዝብ በፅሕና ኢና ደረጃ ክበፅሕ ክኢሉ ዝብል ብወገን ጸላእትና ኣብ ውሽጥና እንታይ ዝመስል ታ ግንቦት 20 ካብ 10 ተናይ 17 ዓመት ዕጥቃው ቃልስን ድሕሪያ ዘላ ዝመፀትን ጥራሕ ዘይኮነስ ቅድሚ ተስተወደበ ቃልሲ ህዝብ ትግራይ ምጅማሩ ዝነበረ ኩነታት ህዝብ ትግራይ እንታይ ዝመስል ንመበገሲ ኣብታ 17 ዓመት መሪር ዕጥቃው ቃልስ ከዓ ግን መጨረሻ ናብ ውፅእ ዝተሰጋገረውን እንታይ ፈተናታት እንታይ ብድሆታት ሰጊሩ እዩ ግንቦት 20 ናብ ዓወት ክወፅሕ ክኢሉ ዝብል ሓደ ንሪኦ ጉዳይ ክኸውን ዝኽእል
دحر قنبات عسرا سكابتي قبل على حزب تجراي زقاطة من جنوسايد كوينات ونز نبر خناتات تجراي إثيوبيا أمتى كناتات نيرنا أمتى من قصاص نيرنا تاي صبغات نجارات نيرم تاي قول نيرم دحريو كافتي جنوسايد كوينات تفصل من الناس كحزب لخناتات وهلو كناتات حزبنان أتقل البوليتيكا وخناتات خوابينان انتاي زمسل زولون حسر بيلنا نري اللخناتات كليو زي مالت ناي تقراي تاريخ ناي حزب تقراي تاريخ ابز حزي ابزي تاكيبنا طرح ويا حد داش تاكيب كطرح زودا يكونن بزح مرمر بزح صنعات بزح مصحف تصحف له زغبا تاريخن قيان زلو حزبي كا مصاصو خافتاترو جميرو زين صحفت تاريخن خالوتن قديفنا كن نميت نموغس خون زخل كن حسر بزبله ان اقربنا يخن كيدنا مالتي سلازي كم تزولكو غنبت عسرا انت نخبر غعزه تاريخ حزب تግራይ مجهد اساس قداسي ايو كاب طنت جميرو كم زر خصنتنا خاب كارت عالم حقور زمص صلاتون እና መከተ ዝመጽ ህዝቢ ህዝብ ትግራይ ለጸላቱ ህዝብ ጥራሕ አይኮነን ተፈጢሮም ካብ ጥንትውን ዝነበሩ እዮም መበገሲኦምን ከባቢኦምን አተሓሶምን ድሌቶምን ዝተፈላለየ ይኮነን ምስ ወቅቱ እና ማዕበለ ዝኸይድ ክህሉ እዩ ብመሰረት ግን ህዝብ ትግራይ ከም ህዝብ ክጠፍ በዓንተውን ዝሓሱ ዝደልዩ ጸላቲ በብዋንና በብምዕራፉና መጹ ህዝብ ትግራይ ከዓ በብምዕራፉ በብማእሉ እናተወደበ ናአተሙና መከተ ዝመጸ ምዃኑ ወላኳ ግዛአቱ እናተቆራረጸን ከም ህዝቢ ናወሓደን እንተመጸ በታ ዘላት ግን ሻላ ቃልሱን ጽንዓቱን መተካ መኸቱን መልዩ ጸላእቱ ዝደልዩ ኸበረሰ ይካአለን ድሕሪ ውድቀት ስልጣን አክሱም ንኸባቢ 1,000 ዓመት ወጽዓ በደል አለዎን بقندو كع جعزة قلقلت النامز مزيو استوسنا أوان هذا يوحنس نعسر شوعة عمتات هذا يوحنس كجزء خلوني تبيع يا وتنازاري تجراوي كم بيهر نس كالوت بيهرات معرض الرأي اللخنتات تفاوتير نيري أمنا تبيع تاريخ رقمات خانكم هذا يوحنس نيتبيع كبابي عسر شوعة عمت جزء مايو تقرأي سلزخونه جن هذا يوحنس أب تاريخ إثيوبيا كنت تزدله تناجر له ما يفلتن خلت عمل 3 عمل زي ما حضرون أي مثل لعل كل جن لعل 10 شوعة عمت بتنازاري زحشة كافتون كرمي أمزنورو إثيوبيا ون لا سرعة قرص اختمت بفلاك عاد تقرأي كم تقرأي مسكالوت بهرات معرض الرأي اللي خناتات كفتر زخا على زنورة مخانو مرأي كاليو بفلاي دحري مسوات هذا يوحنس عري نخفة مسيجن بفلاي أب صبح موت هذا يوحنس نخفة 5 عمت نايحلف 10 شوعة عمت تناصر معرنا ترخي ولا زنورة حزب تግራይ دكتو خاتو كوارد كساقة ዝኾነ لخنتات نيرو سلازي دحري موت هذا يوحنس نور 5 عمتات نحزب تግራይ ናይ ጸልማት ዓመታት ናይ ድከት ዓመታት ዝነበራ ምዃነን ያው ዋንዚ ድሕሪ ሞት ሃፀይ ዮሐንስ ልዕሊ ሲሶ ህዝቢ ትግራይ ካፍቲ ዝነበረ በዚ ሕዝብስ ሓደ ብርእሲ ሰለስተ ብጥሜት ብኹናት ብጨፍጫፍ ከጥፍዎ ኢሎም እዮም ስለዚ ጸላትና መልክዑን ጊዜኡን በብወቅቱ ዝምጥን ምዕባለታትና መፀይ ዝኸዘሎ እምበር أبب معلو حزب تግራይ ክጸንት ዘይገበርዎ ነገር ከም ዘይነበረ ዘመላኽት بدمرو خام مبل 16 ክፍለ ዘመን ጀሚሩ እስካብ ዝሕዝኒና የመበል 21 ክፍለ ዘመን ኣብ ዝነበሩ ዋናት ኣብ ትግራይ ኣብ መኸተ ወራር ቱርኪ ግብጺ ኣሕመድ ግራኝ ጣልያን ሃይለ ስላሴ ደርጊ ናይ ኤርትራ ወራር ሰዓታት ድሕሪ ዘሎ ኣብ ዝሕዝ 2013 ጀመረ ናይ ጽንሰት ወራር ኢትዮጵያ حشاخر ونعدمت حشاخر معدام أبز حز 2013 تفترة يكونن دحرو نارنا ينكين نخلنا أبب موالو أي حتى ترح زي يكون عدو نحوسو حزب تግራይ كسأنت ز حشاخر نامسو زي جور و نجارين ورن سلا حدنتو سلا ستمتو
صلح هذا خوين مكاتجن زهزبي كتفق ناتدليه جن كتفق زي كعله هزو مخانو زي زخرع تاريخيو كم هزبي أبكالوتني علم هزبتاتون كتفوز دليو جن بقال سمن بمسواتمن حراوت يوم هذه أبزل على أرزي معبالة زوجحو هجرات علمون كم زلوا نحنا أبزل على أرزا نعلم نيرنا نمنتهي نام كل نام سينازول لحر نارنا هنكي نخلنا بمسارة جن زرخم زرخ نمسفا نمسنات حزب تجمر زي كونس كم مجمريون فلاك عاد حري موت حاس يوحنس بزخفة درجة قبل على حزب قبل على تجارو قف عن شافن خايد مخانو نمم الخاتيو بحثيرو أب تقرأي بب معرف زنور سلطانات تاريخ تقرأي كنرأ خلنا تحدث أنتهو تاريخيو تخلينا ما خلاي زمن تاريخ زبهاليو سالساي كعس كاب حز لنا يتنا زمناوي تاريخ زملكاتي زي بحثير خدايه تنتهو سلطانة تقرأي زبهال تحدث سلطانة بونتيو زي كاب كل تشحن حمشة بتنكر مال داتا كرساس زي جمر قبصاويان كاوان فرعون جميرهم نسبوت بونت ببحر مدر نقدر يكايد من برام سنة تاريخية ملاخت بونت مالت دما زحزي تقرأين إيرتران تواهل تمقيل زلو كبابي تبحرون حويسو أتقالي لزحزنا ورا جيزايو أبزوان زيز نورا سلطانة خير زخيل كمن عتان سن حرماز سلم عن سيتين قاقو حاقنتي سجن وركي كالوت لتوان أو خلي خاون زي نورا سلطانة ناي تقارو ياو تقارو مالت تقارون إرتراويان تقارون زحوسة أبزع على قدمي كلتش عن حمشة ميتن لدت قدمي لدت كرساس أبزع على سلطانة زنور مخانم زملاختي تخيل أي سلطانة دعماتيو زيهم بمسألة سرقة مرداتا كابت شعة ميتس كاو شمان تميتس كاو 4 ميت قدمي لدت كرساس زنور سلطانة أيو إذا سلطانة زي ما أخلو يحا يزجبر بفلاي ما أخلو يحا غيره أو أقسمن وقرد أو كرباك إذا زترخبا حرق زملاخته سلطانة دعمات كسكاب 4 ميت قدمي لدت كرساس ما أخلو يحا يجبر ما أو نقسمن وقرن أو إرتراخا أو أكلو جزاين سراين زكاة تكم زنورة مرداها تحبر يوم إثيوبيا ألن نتولوس كهذه تاريخ نايسلستش تاريخيو نايسلستش عام تاريخيو زي نايسلستش عام تاريخ كعا موجس إتقرأي سلازي ناي إثيوبيا تاريخس ناي تقرأي تاريخ إيه ناي إثيوبيا تاريخ تبعله زي زمرلو زي نجرلو بفلاي كهذه بز كاير زلو استفلا عليه وعتتات ناي تقرأي تاريخ سلستش عمت زغطرة إزبال زنورة أو كوا وشرة ما يدراشة أفاتي قولا ما خدا من بيتي بستقعد بسترخو تاريخ كمال أخذ زغلو تي سلستش زنورة نابر 4 عمت عدم زلوا تاريخ كم زنورنا بس خايدة وعتات نات بلايو زيون كسكا حس تاريخي زلا ينبر بغزالي بزقبر مرمرن قعتن تاريخ حزب تግራይ لعليون كون كم زخل زملاختي سلاز حزب زي كطفى زدل زلو زي حزب زي كوقع زدل زلو أو قرن أفريقيا يكون أبز خبابي كاب قدمي لعل 14 عمت توديوز انقساس توديوز مكر توديوز محدر بحق لبنان زنقساس نبره حزب مخانو حيال حزب مخانو سلازي واحد اللومي خنياتو أبز قربا جيزة دحار كنموصينا زي حزب زي كاب تاريخ مزقب اون كتفق زدل زلو أنا مخنيات تاريخ مسراق زي ناتهم تاريخ مقواد دليل سلازوخنا زي حزب زي ناتهم زي كونه وناتنا ناولو صحفلو زي ترخلو خنتا سلازني زحيال نت زي كعا ياو سمين بسم سمين تناشوا حيلي لعلنا الرقاقيسكا زي لنا رشنا زي لترخا صريحان مخاد زتدلي مخانو سلازي حزب تግራይ لعل 14 عامات زخيد لعلو داوز نورت انتاو حزب مخانو مزاقبت تاريخ زي مسكر له زلو يوم سلازي لومي اب اخصوم يحا عدوا قول ما خدا اصبدرا قرعلتا شرح حوزين اقولع دبر دامو كي حاورو
ማይ ገባ መነበይት ወዘተ ዝርከቡ ሓድግታት ጥንታዊ ታሪክ ትግራይ ዘርኢ እዮም ኣብቲ ቅድሚ 3000 ወይ 4000 ዓመት ልዕሊ 36 ዓይነት እኽሊ ብፍላይ ከዓ ቅድመ ልደተ ክርስቶስ ግን ከዓ ብዋናነት ጣፍ ዝሓዚ ጣፍ ከም ብራንድ ተገይሩ ዝውሰድ ዘሎ ቅድሚ 3000 ወይ ቅድሚ 4000 ዓመት ህዝቢ ትግራይ ቲ ደረጃ ነቕሓትን ቲ ልዕልነት ተሓስባን ልብላዕ ኳስ መሪፅ ዝበልዕ ለሉ ኩነታት ዝነበረ እዩ ብፍላይ ከዓ ጣፍ ማለት እዩ ኣብ ህዝቢ ኢትዮጵያ ቶም ብውፅኢት ግንቦት 20 ሰባት ዝኾኑ እስካብ ቀረባ እዋን ከመይ ኢሎም ይኸዱ ነይሮም ኣተሓስቦም እንታይ ይመስል ስልጣኖም እንታይ ይመስል ክዳኖም እንታይ ይመስል ግልፂ እዩ ሰባት ኮይኖምስ ሰባት ዘይነበሩ ግን ብውፅኢት ግንቦት 20 ሰባት ዝኾኑ እዮም ህዝቢ ትግራይ ግን ቅድሚ 4000 ወይ 3000 ዓመት ልዕሊ 36 ዓይነት ምግብታት ንምግብነት ከገልግሉ ይኽእሉ እዮም ኢሉ ብፍላይ ከዓ ጣፍ ዝምገብ ዝነበረ ስልጡን ህዝቢ ዝነበረ ምዃኑ እቶም ታሪክ መዛግብቲ ዝሕብሩ እዮም ካብ ዝተፈላለዩ ኣብነት ካብ ስነ ሓርማዝ ቆርበት ሓርገፅ ቀርኒ መፍለስ ወርቅን ብሩርን እውን ይሸጡ ነይሮም እዮም ተኻሊእ ስዒቡ ዝመፅእ ኣብቲ ናይ ስልጣን ኣክሱም እዩ ድሕሪ ውድቀት ዳኣማት ካብ ካልኣይ ቀዳማይ ክፍለ ዘመን ቅድመ ልደተ ክርስቶስ ክሳብ 9ይ ክፍለ ዘመን ድሕሪ ልደተ ክርስቶስ ዝነበረ እዩ እዚ ከባቢ 1 ሚሊኒየም ወይ 1000 ዓመት ኣቑፂሩ ኣሎ ስልጣን ኣክሱም ስልጣን ኣክሱም ዝሽፍኖ ዝነበረ ኣክሱም ማለት ኣክሱም ከተማ ማለት ጥራሕ ኣይኮነን ግልጽ እዩ ትግራይን ኤርትራን ማእኸል ዝሓዘ ስልጣን እዩ ነይሩ ክስካብ ደቡብ ዓረብያ የመን ሱዳን እውን ግዛኣት ትግራይ ሕዚ ከባቢ ዚናትና እዩ بتاريخ نعنايو ناشوايو والكايت سلمت إجزامز زبال ناب تاريخ نقطة توايلس تاريخ تجرايس سلطان أقصوم نايتجار جزءات إسكابي يمنن سودانن قدفوا إثيوبيا إيرتران زحوسة زنابرأي تي تاريخ مصر تي بتاريخ مشكات زينات كاناتكا موساد مبان حس فترة زي كونس كاوياتاتمون نات ورارس زمزايو كم روماويان نايورك برورن نحاسن تسرح جنزب كسكابا وصاي يتعداد غنيرو ابزوان اخصوم بناي وعلم جنزب سرحوا اسكا وصاو ناخدو ياو بعلم سرحوا نحاسن برورن جنزبون وركن عناغات تغور خمس نور بناي وعلم موكل فلسفنا امنقد حرشا مربح انسسا مهندسنا سرحتي مركبات سرحت من برد حاسين مسين طرموز قالوا تفلاليو عالم لخاو ركبات ناي حساب سرحتي ناي قانقا زي كله ياو تغارو كاب تغارو زبغس ز خونا مخانو ግልጽዩ እትኻሊ ትግራይ ኣዋን ስልጣን ኣክሱም እንታይ ነይራ ሓደ ናይ ባዕላ ሳንቲም ሰሪሓ ዕዳጋ ኣብ ዒላ ነይራ ያ ሳንቲም ናይ ኣክሱም ኣብ ፐርሺያ ህንዲ ሮማ መተዓዳደገ ኮይኑ እውን ይርከበል ነይሩ እዩ ብስነ መጎት ቁጠባ ፖለቲካዊ ራእያታት ዝዳነዩ ኣብያተ ፍርድን ፍትሕን እውን ነይሮሞም እዮም ሕዚ ትሕጊ ስርዓት ፍትሒ ዓርሰ ምሕደራ ቁጠባ ኩነታት ፖለቲካዊ ኩነታት ኢና ነውጓዕሉ ዘለናስ ሕዚ ውድብ ሕወሓት ምስ ተፈጠረ ይኮነ ቅድሚ 3000 4000 ዓመት እውን ፍትሕን ዳይነትን መንግስታዊ ዝመስል መዋቕርን እምነታትን ዝነበሮም ህዝቢ እዮም ዝነበረና ህዝቢ ኢና ስለዚህ ሕዚ ምእንተ ዓርሰ ምሕደራና ምእንተ ሕገ መንግስቲ ምእንተ ዲሞክራሲ ኢልና ሕዚ ንገብሮ ዘለና ቃልስስ ሕዚ ተፈጠረ ይኮነ بعانتو زهزوزي سلطان سلازنورا من تا بعلو إلو مسوات زغفل زمكت زنابر هذا مخانو زملاختي تخلي أسرار حن استفلا عليها حمش شميتي زخنا مراخب زواننا إنير هذا بتقرأي سلطان أخصم مفتوح وانسو لعلي حمش شميتي مراخب حاولتن هنسان مسرحون زخول فليحة هذاتن زنورا والمخانو مرداي كاليو كابزي تبقيسو سلطان أقصوم أب علم كفتن زنورا معولات 4 هجرات زسرع زنورا هزبي زسرع زنورا سلطان أيو نتاي دا يخوين لاو كم زوال خناتات وسحنا مثل روما مثل تشاينا مثل برشيا
بسالساي درجة بعالم درجة سرع أنت نيروس لمن تايد عايز سلطان زي لو كم زبالة خناتات كم كل كيلو زبل نزح حسس إني أنا يو شبوت وقتها خناتات ون زمها حسل سل خنات تمرتون كن وصل لسلا زقبا لمن تاي كم خوين زبل مرأي متعمق قداسي سلازي جزيف سلطان أقسم زود الله مخنيات بزحات مخنياتات كل يوم بزحات تاريخ صحفتي تمرامرتي ناي تجاري خن كابتكراي كاويتة بيوصل زلوا مهران زسمع معلقن حدا سلطان أقسم نود كات مخنيات زخنة مسفحفة حق زعتها من قسمة خلاي مبرقي مالت تحيزهم وزن ورقزات بنايوش تام كناتات كافت زحز وقزات نات منزعو تزرها وزن ور مسدقون نات قنسة زخرلو مخنيات حدا نود كات مسفحفة سلطان أقسم ميلكا مساري كاليو كيح بحري معصاو علم لخنقدي معصاو ركات مسقداماوي علامات ياو أبز حشة درجان يرسلنا قارص أخر كله تسلطنا وناودا خد كم زخل فلوتيو اتخلاي وشتا عمص حزبتاتي مالتا ايغزان بحالاي تتقراوي طرح زي كونس كالوت حزبتاتون نتزنبر سلطانه زقاومو حزبتاتون نيرم كابانا توسيدو نحناينا حيالات زبل وشتا عمصاتن غونصتاتن زنورون حدا بفلاي كعناي بجان اغون حدا عبي مخنيات نتي ودقت سلطان اقسميو السالساي مزحزن يخونتات شبوت كونتاتون كتأثر لخل تجارو تاريخ نسرح بفلايت إليت تمريحنات تاريخ يسرح جن كاو تاريخه زي مهر جننات يسرح كاو جنناته زي مهر حلو في سلطان أقسم من ده ودي يقولوا يتنتن يقمتوا ما نزحزن يشبوت كونتات كن زي مهرلو هذا حبي كنت ني وركات سلطان أقسم نابز حز درجة بس إحنا يوم كنا بس حز جبرة متفنان رأستات أقسم يوم تجارو خينا مس بجزءات كان ننوعلنا ناي شرح صلاتي ننوعلهم كبالعو ننوعلهم كقاتلو نعم ننوعلهم متت كأتو توانا نزعبين مخنياتو وش تاو حمام تاليكا مسدقة قط ما يتخلل وش تاو حدنا تزيو لخا مسدقة نايدقة خناتات تكلا خلا يتخلل كاو حلف تاريخنا زين مار حلف تاريخ التنبوة حلف تاريخ ما يطلو بتنكرن بدخمتن كتمهارلي تتنكرون أقول بيتك توصله تدخمتون كيرجع أبزل على ترزع علم سلطانة مبل سايز ورا سلطانة نتحت زورا المغنيات حدا مغنيات ولا ستر حيخون أمونغو تجار زلوا أمونغو ما راح تجار زلوا متفناني يزول نزح حزن ما راح كرد زغل زتفلي خل زلوا عقم زلوا على ليه وصل جنبولك اعتردينا زهز وزي كم مكر أخوص ناسلام اللي معتن تراك حسب مسجراوتي كجرابت حدنا تفتر لعلنو كملس لخل كنا تاتجن نفترنا أما خارج أجمعت نيو حزون سلسلة تمرتقن وصلوا كن كلا لنايت خالي كابت فترة وثيقة أو أمنة صلاتن مدهون مالت زيناي شواويان حنتي شرحن تنقول إنديا لتأمنت بمقاومة يكونن جنت هم زنور مرحتي سكاب يمن سكاب السودان كيدم زواجو زنور مرحتنا يطر أمر رحى بستفلا على شرحي نه حيمانة عملق تخوني أنجرمه ما حيمانة حماقي مالته يكون كن جن كعات تزنور عقمي تزنور وتدرب عات تزنور جزءات كان أي مسافات تزنور سلطان أنا أي مقصال يا بحيمانة كقرارن غيرهم تزوج وتدر زنور ونا تنه حيمانة سواخن نه حيمانة مرحن كعات غيرهم زيون حدا نتسلطان أقسم نقدميت نخيل خد زجورة كنتاتيو تخالي ياو نفتونا إمنا تكاو تخيل كون اسكاو كروان جبس أويان كالوت كاو كالت نامسو زشيهم الناس نور باباسات زم حلال فوز نور ملختي إل كان إجرخان أمريت سريحها سعيركا تلوت زي كونس بعلا توزيحها إل كان إجرخان تقدرين كاس كتلمن زجورو أتحسسواتاتن سرساتاتن يوم نيرم
እዚ ዝወለዶ ተጀሚሩ ዝነበረ ናይ ኢደ ጥበብ ናይ ኪነ ህንፃ ናይ ካልኦት ሞዞታትን ስራሕቲ እውን ንድሕሪት እናተመለሰ ክኸይድ ዝኾነሉ ኩነታት እዩ ነይሩ ተኻሊት ናይ ማእኸላይ ዘመን ታሪክ ዝበሃል ያው ካብ 10 ክፍለ ዘመን እስካብ 19 ክፍለ ዘመን ዝነበረ እዩ እቲ በብእዋኑ ብፍላይ ከዓ ድሕርቲ ናይ ሃፀይ ዮሃንስ ሞት ዝሓለፈ ዘልዕልናዮ እቲ ተስፋ ናይ ተጋሩ እናቃመ ንድሕሪት እውን እናተመለሰ ዝኸደሉ ኩነታት እዩ ነይሩ ስለዚ ህዝቢ ትግራይ ስርዓት ሸዋ እውን ያው ድሕሪ ሞት ሃፀይ ዮሃንስ ስርዓት እናተኸሉ ያው እቲ ቦታ እውን እናተረከቡ እቲ ቦታ እንተተረኪቦም ከዓ ልዕሊ 100,000 ልዕሊ 1,000 ክርታ ዓመት ህዝቢ ትግራይ ኣብ ትሕቲ መግዛእቲ ሸዋውያን ከኣቱ ዝኾነሉ ኩነታት ነይሩ ካብዚ ተበጊሱ እውን ያ ብፍላይ ምንቅስቃስ ተሃድሶን ተጋሩን ግፍዕታት ጸላእትናን ክንወስድ ከለና ሓደ እምነት ናይ ደቂቀ እስጢፋኖስ ምውሳድ ይከኣል እዩ ኣብ መበል 15 ክፍለ ዘመን ዝነበሩ ሰፊሕ ናይ ምርምር ምህዞ ስራሕቲ ወጊኖም ብንጉስ ሸዋ ዘርአ ያዕቆብ ከቢድ ግፍዒ በፂሕዎም ዝሞቱ እዮም ተጋሩ ብምዃኖም ልዕለ ተሓስባ ስለዝነበሮም ምህዞ ይምህዙ ስለዝነበሩ ያው እቲ ግፍዒ ጸላእትና ኣብቶም ደቂቀ እስጢፋኖሳውያን እውን ጉድጓድ ተኳዓይቱ ትሕቲ ክሳዶም ክቕበር ተገይሩ ብኸፍቲ ክርገፁ እዮም ይገብርዎም ነይሮም ማለት እዩ እዚ ይህልው ታሪክ እዩ እቲ ታሪክና በብእዋኑ ምንተ ሰላም ምንተ ሓድነት ምንተ ግዛዕ እናተባህለ ብልኩዕ እቲ መንእሰይ ወለደ እውን እናፈለጦ ክኸይድ ይግበር ስለ ዘይነበረ እምበር ኣብሊ ዲቀቀ እስጢፋኖስን ደገፍቶምን ዝነበረ ግፍዕን መከራን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ እውን መርኣያ ዝሕዚ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝግበር ዘሎ ፅንሰት ምዃኑ ምርኣይ ይከኣል እዩ ዋላ ኣብቲ ማእኸላይ ዘመን ታሪክ እውን ከምዚ ዝበሉ ግፍዕታት ዝነበሩ ምዃኖም እዮም ተኻሊእ ፈላስፋ ዘርአ ያዕቆብ እውን ተመሳሳሊ ኣብ ኣክሱም እዩ ተወሊዱ ያው ኣክሱም ካብ ሓደ ገባር እዩ ተወሊዱ ግን ፈላስፋ ስለዝኾነ ዝተፈለየ ረኣያ ስለዝነበሮ ሓደ ግዜ ትግራዋይ ኣይኮነን ኢትዮጵያዊ ኣይኮነን ኣውሮፓዊ ይበሃል ብምስናዊ ዝመፀ ይበሃል ኢትዮጵያዊ ተባሂሉ ብደገ ክፅሓፍ ከለ ከዓ ትግራዋይ ኣይኮነን ናይ ቅማንት ተወላዲ ኢኻ ይበሃል ማለት እዩ ግን ጽሩይ ትግራዋይ ኣብ ኣክሱም ዝተወለደ ፈላስፋ እዩ ነይሩ ማለት እዩ ያው እቲ ሽርሒ ውዲትን ጸላእትና ተዓንተ እናቐመጥክዎ ዝነበርኩ ስለ ዝኾነ ክሸግረ ማንጻር ጊዜና እውን ተኻሊእ እቲ ዘመናዊ ታሪክ ትግራይ ዝምልከት እዩ ሃፀይ ዮሃንስ بعرس محدرة زامنون نعلّا بانجا حزم تاريخ صريحهم وررت زمكوتن يوم هذا يوحنس ياو كعصر شو من تسير بعدس كاسماني حدي عام تمرت زنابر أيو مس قبسي قرع عن قندة المستعليان مس دربوش ياو ما جرى الشيخ عام مس دربوش أما تما تسوي أميم دحريو تي زمازتنا سرعات شواون سرعات تخيلو مالت اقر تخيلو ختكلون زجاورة على زوج تجراي ترجع إنساناتنا أسألك خيز جمرة دحري موت هذا يوحنس ممسع هذا منيلكي يا هذا منيلك عصر شو من سماني حديث كعصر شعات عصر شديش يوم جزيوم من برا سلطان 4 كيلو نفلا ما جزا مسريتون شبيتون هذا منيلك عود كنا تعدوا بمرحنا سرن تجارون بفلاي إني الله بانجا رأس من قشاس يومن بس لا لازم من بشاي وعلم صرحوا سرحيت ياو منيلك كم صرحوا شواويان كم صرحوا ناتجاور زرّا واللخنات على يو تخلينا هذا هاي الثلاثة يو هذا منيلك نوال كايت الريان نوال كايت سلمتن كاوجزاء تقرأ قريص أبيهم هذا هاي الثلاثة مسمى خا رايا خوابي قريصو كخلال غيرهم بحيله بسلطانه مالتي سلازي زموس شواويان كزاتي تقرأ نقرصو بزدلي و ناي مخار كنتات تفتيرو سلازن رايا بعصر شعات 4 شعات عام تمرت نابتحت ولادو اسفاوسن ازيرو ايو تغارو كصغون كاورا عيكفلن لعلكم مهارن يولم زول كتر صلو نيرو هاي الثلاثه كابزي زبغاس منقسقاس تغزغراي اميني لي غزان حزب تግራይ نغزاتي بعنتو انت كون حزب يكونس زهوا زقبل أيكونن كابزي زبقسو من قصاص قدماء ويانا كجمر كيلو مسارتاون تاريخاون مغنيات اللو قدماء ويانا المجمر قدماء ويانا جزءاتاون تاريخاون تقرأي مملاس تولع ويانا إنيرو مالت هذا من اللي كون مريت قريصهم والكايد سلمتن نخاليهم ولو هذا هي الثلاثة ون رايا نخاليهم ولو أوشتي تقرأي كاب سلمتن رايان والكايد واتع زلون زنابرة سرعات
ህዝብ ትግራይ ዘድኪ ህዝብ ትግራይ ዘደንቁር ህዝብ ትግራይ ካብ ድኽነት ዘየውፅእ ስርዓት ስለ ዝነበረ ትምንቅስቃስ ቀዳማይ ወያነ ግዝኣቱን ምምላስን ዓርሱ ብዓርሱ ንምምሕዳርን ዝገብሮ ዝጀመሮ ቃልሲ እዩ እዚ ቀዳማይ ወያነ ዝተጠናኸረ ሰራዊት ዘይብሉ ናሃለየውን ምስ ሃፀይ ሃይለ ስላሴ ገጥም ከሎ በይኖም ኮይኖም ክገጥምዎ ስለለይክእሉ ኣብዚ ናይ ሓዚ ጀኖሳይድ ኩናት ዳሓር ክንመፅእ ኢና ልዕሊ 7 ሃገራት ሓቢሮም መፅኦም እዮም ፀዓዱን ፀለምትን ሃፀይ ሃይለ ስላሴ ምስ ብላታ ሃይለ ማርያም ክገጥም ከለውን ሃፀይ ሃይለ ስላሴን ሰራዊትን ናይ ኢትዮጵያ ሰራዊትን ክኽእልዎ ስለይከኣሉ ናይ እንግሊዝ ነፈርቲ ዓዲሞም እዮም መቐለን ከባቢያን ክድብደብ ገይሮማ ስለዚ ህዝቢ ትግራይ ክፀጥን ህዝቢ ትግራይ ክጠፍእ ካብ ውረት ተዋረድ ሸዋታት ናብቲ ግዝኣት ክመፁ ከለዉ ናይ ውሽጢ ዓዲ ተሓይልሰዎም ዓቕሞም ውሽጣዊ ኩነታቶም ተጠቒሞም ጥራሕ ዘይኮነስ ያው ቀዳማይ ወያነ ይፍለጥ እዩ ከመይ ዝበለ ወዳድባ ከመይ ዝበለ ጥንካረ ከመይ ዝበለ ሰራዊት ነይርዎ ልዕሊ ናይ ሃፀይ ሃይለ ስላሴ ሰራዊት ክኾነ ይኽእል ግን ዞም ህዝቢ እዚኦም ስኢልካ ምስዓር ዘይምስዓር ጥራሕ ዘይኮነስ መሊእና ክነጥፍኦም ኣለና ኢሎም ሓሲቦም ካብ እንግሊዝ ነፈርቲ ተውሒሶም ሓገዝ ሓቲቶም ዕዳጋ ሰኑሕ ዝድፎ እናተባህለ ዝፅዋዕ ኣብ መቐለ ዘሎ ዝተደብደበ እውን ኣብ ግጥም ሃይለ ስላሴን ቀዳማይ ወያነን ዝነበረ ምዃኑ ግልጽ እዩ እቲ ቀዳማይ ወያነ ብምንኣስ መሪሕነት ብዝተመጣጠነ ዓቕም ዘይምህላውን ዝተወደበ መሪሕ ውድብ ክመርሕ ዝኽእል ሕዚ ውድብ ክበሃል ከሎ ኣብ ውድብ ዝተፈለየ ፍቕሪ ስለ ዘሎ ኣይኮነን እሱ ከከም እምነትና ብመሰረት ግን ዝተወደበ ውዳበ መሪሕ ውዳበ ዘይብሉ ህዝቢ ክንዲ ዝሓየለ ይሓይል ክንዲ ዝጠንከረ ይጠንክር ኣይዕወትን ትውድብ መን ይኹን ዘየገድስ ህወሓት ክኾን ይኽእል እዩ ውናት ክኾን ይኽእል እዩ ባይተና ክኾን ይኽእል እዩ ዝሕዝን ጌታቸው ልምስርትዎ ኣለዉ ሊበራል ዲሞክራሲ ዝበሃል ውድብ ክኾን ይኽእል እዩ እሱ ህዝቢ ትግራይ እዩ ዝመርፆ ዝኾነ ኢሊት ወይ ዝኾነ ኣካል ይመርፀሉን ብዝኾነ መልክዑ ግን ወዲዩ ከንቀሳቐስ ዝኽእል ውድብ ግን ክህል ኣለዎ ቀዳማይ ወያነ ዝወደቐሉ ተጋርኮ እዮም ባዕሎም ወይ ጀጋኑ ስለለይኮኑ ወይ ዓቕሚ ስለዘይነበሮም ግዛዕ ኣይኮነን ዝተወደበ መሪሕ ውድብ ክመርሖም ዝኽእል ዓቕሚ ከሰባስብ ዝኽእል ውድብ ስለዘይነበሮም ግን ናይ ብላታ ሃይለማርያም ዝመርሕዎ ዝነበሩ ቀዳማይ ወያነ ክወድቕ ክኢሉ ወዲቑ ኣሎ ማለት ጠፍዮ ኣሎ ማለት ኣይኮነን ማለት ወፅዓት መከራ ትግፍዒ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ስለ ዝነበረ ተደጒሉ እዩ ነይሩ ተስተደጎለ ቀዳማይ ወያነ ከዓ ብኻልኣይ ወያነ ብውሕዳት ነዊሕ ራእይ ዝሓዙ 11 ሰብ 5 ብረት ዘይነውሕ ዝተወደበ ዕጥቂ ቃልሲ ህዝቢ ትግራይ ከዓ እንደገና ተጀሚሩ ማለት እዩ ስለዚ እቲ ሕወሓት ዝመርሖ ማለት ድሓር እዩ ሕወሓት ኮይኑ ሕወሓት ኣይነበረን መጀመሪኡ ዝመርሖ ዝወደበ ቃልሲ ህዝቢ ትግራይ ከዓ 11 የካቲት 1997 ዓመተ ምህረት ክጅመር ክኢሉ እዩ ድሕሪ ምድጓል ቀዳማይ ወያነ ኣለዎ ንወፅዓን እውን ገዲዱ ይኸይዱ ሰብ ብጥሜት እናማሰነ ናብ ስደት ተምሪሑ እዩ ሰኣን ትምህርቲ ክድንቁር ብዘይ ሕክምና ክሃልቕ ክብሩ ክቕንጠጥ ክዋረድ ዓርሶ እምነቱ ክሽርሸር ዕድሉ ከይውስን ርእሱ ከድንን እናተገበረ እዩ መፅኡ ኣብ ዘመነ ምጣ ይኹን ዝነበሩ ድርቅን ሓርን እውን ያው ትግራይ ብኡ ክሃልቕ ትግራይ ኣብ ዓብዪ ሓደጋ ህዝቢ ትግራይ ዓብዪ ሓደጋ እናሃለየ ሸዋውያን ንባዕሎም ተሃድሶ ዝገብርሉ መርዓ ዝገብርሉ ንኸልቢ ዓመት ዘኽብርሉ ኩነታት እዩ ነይሩ ማለት እዩ እዚ ቃንዛ እዚ ሕርሲ እዚ እውን ኣብ 11 የካቲት 1997 ልደት ሕወሓት ተበሲሩ ዝተወደበ ቃልሲ ህዝቢ ትግራይ እውን ኣጓሂሩ እዩ ቃልሲ ህዝቢ ትግራይ ዝተወደበ ቃልሲ ህዝቢ ትግራይ ኣብ መበል 50 ዓመት ኮይና ኢና ነኽብሮ ዘለና እዚ መበል 50 ዓመት ኣብ 3 ምዕራፍ ብሓፂሩ ከፊልካ ምርኣይ ይከኣል እዩ እቲ ሓደ ቀዳማይ ምዕራፍ ቃልሲ ካብ የካቲት 1997 ክስካብ 1983 ትለማዓንቲ ነኽብሮ ዘለና መበል 34 ዝነበረ ምዕራፍ እዩ ኣብ መጀመርያ ከምቲ ዝበልክዎ ብ1996 ዓ.ም መገበት ብተምሃሮ ዩኒቨርሲቲ ተጋሩ ተመስሪቱ ብሕቡእ ይንቀሳቐሱ ነይሮም 2 መስከረም 67 ዓ.ም እውን ደርጊ ስልጣን ምስ ሓዘ ሰላማዊ ቃልሲ ተፈቲኑ ነይሩ እዩ ማለት ካብ ሃይለ ስላሴ ደርጊ ስልጣን ክሕዝ ከሎ ከመይ ገይሩ ሒዙ ያው ግልፂ ስለ ዝነበረ
እዚህ ስለዚህ ሰመረ የካቲት 11 በሰላማዊ መንገዲ በዲሞክራሲያዊ መንገዲ ክእለ ስለላይ ካለ ዘሎ መማረጺ ከምዚልካ መንባረ ይካልን አው ጭንቆና አው ድንቁርና አብሔር ብሔረሰባት ማዕርነት አው ጾታ ማዕርነት ዘይውሉ ኮንካ መንባረ ይካልን ኢሎም ብነውሕ ግን መሪር ዝካል ዕጥቃው ቃልስ ጌርካ ይኽሽነፍ ዝኽእል ዝብል ያው ናይ ዩኒቨርሲቲ ተማሃሮ ኮይነን ገሊኦም ደቂ መሳፍንቲ ገሊኦም ምቾት ዝነበሮም 11 ነዊሕ ራእ ዝነበሮም ተጋድልቲ ቀረባ እዋኑን መስዋዕት ዝኸፈሉ ገሊኦም ب11 ዓመተ ምህረት ተሓሕት ኣብ በረኻ ደደቢት ተመስሪቱ እዩ ኣብ ዝኾነ እዋን ኩነታት ኩሉ ዓይነት ናይ ሰላም ኣብዚ ብጣዕሚ ክትሓዝ ዘሎ ቶም ካባና ከዲዖም ዝወፁ ብሔራዊ ውሕደት ዝፈፀሙ ኣካላት እውን ካልኦት እውን ነቲ ዝሓለፈ መኸተና ዘልዕሉ ዝነበረ ኣገባብ ህዝቢ ትግራይ ንቑሕ ስለ ዝኾነ ምኽንያታዊ ስለ ዝኾነ እምበር ኣብ ዝኾነ መዋእል ዝኾነ ናይ ታሪክ ምሁሮ ዘሎ ወይ ኣብ ካሊእ ዘሎ እውን ክማጎት ይኽእል እዩ ሓንቲ መዓልቲ ዝበዝሓ ኩናታት ኣብ ኢትዮጵያ ዝተገበረ ኣብ ትግራይ ልዕሊ 30 ገለ ሓንቲ ኩናት ብድሌት ህዝቢ ትግራይ ዝተኸየደት ኩናት ግን የለን ኩለን ተሪእናየን ኣቦታና ናሃለና ክወርና ይመፁ ኣቦታና ናሃለና ክረግፁና ይመፁ ኣቦታና ናሃለና ከጥፉና ከፅኑትና ይመፁ ኣይንፀንትን እየን ተናይ ቀረባ ግዜ ምሳድ ይከኣል እዩ ናይ 7 ወረርቲ ዕጥቃዊ ቃልሲ እዩ ናይ 9 ዓመት ሻዕብያ ምውሳድ ይከኣል እዩ ሻዕብያ ንሕና ይኮናን ወሪድና የሲ ወሪድና ዝወረርና መሬት ንምምካት ኣቲና ኢና ናይ 2013 ምውሳድ ይከኣል እዩ ናይ ቅድሚኡ ዝነበሩ ናይ ጣልያን ናይ ግብፂ ናይ ካሊእ ምውሳድ ይከኣል እዩ ዝበዝሑ ኣብ ትግራይ ዝግበሩ ዘለዉ ምክንያት ትግራይ ህዝቢ ትግራይ ኣብ ዝኾነ እዋን መራሕቲ ትግራይ ብሓይሊ ናይ ማቶም ገዊጦም ንኻሊእ ህዝቢ አንበርኪኾም ክነብሩ ዝደለየሉ እዋን መዋእል የለን እንታይ ዳ እዩ ክገውጡ ወይ መፁ ክወርዎ ይመፁ ከፅንትዎ ይመፁ ዋ ስኡልካ ይፀንትን ስኡልካ ይትውረርን እዚ ኣብ ታሪክ ትግራይ ጥራሕ ኣይኮነን ኣብ መላእ ዓለም እውን ዘሎ ታሪክ እዩ ስለዚ ታሪክ እዚ ተጋሩ ጥራሕ ብምዃንና ዝተዓደልናዮ ታሪክ እውን ኣይኮነን ናይ ብዙሓት ሃገራት ምውሳድ ይከኣል ገለገሊአን ማዕቢለን ትዩ ድሕሪኡ ዘሎ ኩነታት ንምንታይ ዘይተሳእና እዩ እምበር ኣብ ጀርመን ምውሳድ ይከኣል እዩ ካልኦት ዓድታት እውን ምውሳድ ይከኣል እዩ ለእስራኤል ምውሳድ ይከኣል እዩ ዘርኢ ከም ዘርኢ ከፅንትዎም መፅኦም ንዘይምፅናት ተኸላኺሎም ቱ ከፅንትዎም ዝመፁ ንሓቦት ሒዝዎም ሕዘብ ዝለዓለ ናይ ዓለም ጥርዚ ብቴክኖሎጂ ብሳይነስ ብኢኮኖሚ ኮይኖም ዓለም የንቀጥቅጡ ኣለዉ ህዝቢ ትግራይ እውን ንሕና ደለይቲ ሰላም ኢና ኩናት ኣይንደልን እዚኦም ደለይቲ ኩናት እዮም እናተባሃለ ህዝቢ ትግራይ ዘይመንነቱ ይዋሃወይ ሓንቲ መዓልቲ ግን ሰላም ፀሊኡስ ንኻሊእ ህዝቢ ብጦርነት ገጢሙ ካሊእ ግዛኣት ክጎብጥ ከይደ ይፈልጥ ስለዚ እዚ ሓደ ኩነታት እዩ ናይዚ ዋና ምስጢር ተዓዋትነትን 20 ጉንበት እንታይ ኢልና እንተወሲና ግን ሓደ ንጹር ዕላማን መሰረታዊ ሕቶ ህዝቢ ንሕዙ ስለዝተለዓለ ኩሉ ግዜ ትዕወት ኮንካ ንጹር ዕላማ ክህልወካ ኣሎ ኩሉ ግዜ ትዕወት ኮንካ ህዝቢ ናይ ህዝቢ ሕቶ ዝምልስ መቃለሲ ዓንዲ ሒዝካ ትከድ ኣለካ እምበርኮ ደርጊ ንምጥፋ ወይ ተመዝነበሩ መሳፍንቲ ንምጥፋ ሃይለ ስላሴ ንምጥፋ መዓት ዝተወደቡ ውዳበታት ናይ ትግራይ ነይሮም እዮም ኣብ ትግራይ እውን ካብ ትግራይ ወፃ እውን ግን ንህዝቢ ዝረብሕ ዕላማ ሒዞም ስለ ዘይተወገሱ እቲ ዕላማ ክንደይ ናይ ሳኽዑ እንታይ ተርፎ ብዝነበሩ ዕላማ ዶ ከይደ ከደን ክንዘራረበሉ ንኽእል ብመሰረት ግን ናይቲ ምስጢር ዓወት ሓደ እቲ ንጹር ዕላማን መሰረታዊ ሕቶ ህዝቢ ንሒዝካ ምምላስ እዩ እዚ ናብ ዓወት ዘውፅሐ እውን ኣብቲ ዕሸል ዕድሚ እውን ከይተረፈ መሬት ትግራይ ካብ ሓራ እናገበረ ካብ ሸፋቱ ናውፃኻ ዝኽልዮ ደሎ ኩነታት ነይሩ ህዝብና ፍትሒ ኣብ ዳዕሮ ተሪፋ ዝብላ ያብቲ ህዝቢ ኣብ ጎኒ እቲ ወዲኡ ዘቃል ዝነበረ ውድብ ክስለፍ ዝገበረን 20 ጉንበት ውፅኢት ክንረክብ ዝኽኣልናን ጎና ጎኒ እውን ፍትሒ ጎና ጎኒ እውን ሰናይ ምሕዳር ይካየድ ስለ ዝነበረ እቲ ፍትሕን ርትዕን ባይቶና መሰረትካ ዓርሱ ብዓርሱ ክመሓደር እናገበርካ ምኻድ ዝነበረ ኩነታት እውን ህዝቢ ትግራይ ካብ ጥንቲ ጀሚሩ ዓርሱ ብዓርሱ ክመሓደር እዩ ዝደሊ ፍትሒ እዩ ዝደሊ ዲሞክራሲ እዩ ዝደሊ ሰላም እዩ ዝደሊ እዚኦም እናመለስ ካብ ዝኸድካ ኣውፅርካ ህዝቢ ትግራይ ኣብ ጎንኻ በለ ኸዲ ክሪት ኢኮኖምያዊ ተጠቃምነት
بمريت مقولة غير جمرون من تهزوا علامة مسوات مقدات وناجورة زخدر الخناتات ناتفتر خيريو دحرزي حزب تግራይ علامة واحد علامة غيرو نمنقصقاس صقامات كغاطما خلون صقاماتنا ناتقالس كخينا يمغبار ناتخده يخيدو بقندو تي ببوانو نتي وان زمتن شرحتاتو نات دالوا يخيدو بوانانت كن حواحات ويتي استودونا حزب تግራይ قالسي حزب وز درباون بهراون قالسي اتاميرو زقمته نمثل معرنت بهرسات ሃይማኖት ጾታ ዝቅበል ፕሮግራም ሓንፂጽ ዝቃለ ስለነበረ መጀመሪኡ ትግራይ ሓራን ውጻይ ነይሩ ግን ሓራ ትግራይ ሓራ ብውጻ ጥራሕ አቢልካ ዝኽየር ነገር ኣይኮነን በር ዋላ ሓዚ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዝብል ማለት ናይ ኢደይ ረኸበን ህዝብ ትግራይ እምበር ዞም ህዝቢ ኢትዮጵያስ ናይ ትግራይ ቃልስስ 20 ጉንበትስ ንትግራይ ጥራሕ ኣይኮነን ህዝቢ ኢትዮጵያውን ተሪፉ ህዝቢ ትግራይማ በአንተውን ስልጣና ወይ ደረጃ ነይሩ ንፈልጠይና ግን ዝወልዕሉ ጻሕል ዝሰውሩ ስለዝኾነ ግን ያው ማዕርነት ብሄር ብሄረሰባት ሃይማኖት ጾታ እዚ መሰረት ገይሩ እናተቃለሰ ነይሩ እዩ እዚ ዝወለደውን አበቢ ምዕራፉ ዝተፈላለዩ ፈተናታት ናጋጠሞ መጽዩ በብዋኑውን ምስ ህዝቡ ኮይኑ ምስ ተጋዳላይ ኮይኑ እና አስተኻኸለን እና መከተን መጽዩ ني جنبت عسرة وصيت خنا زغلا وين تقالس 17 عامات مخنيا زخون زخنا مسرتاوي مقالسي حتى نيراني كنا يتملسن نا بلنا يمكن كاين نخلنا حنتي زنورت انا بهر حتى هاص يوحنس ناب سلطان مسمصت انا اصاري معرنت تግራይስ مسكالوت بهرات معرز الرئي لغنتات تفاطير نير دحري ግን ናብ ደልሃመት አውቲልና ኢና ስለዚህ ቀደማይ ወያነ ተጀሚረ ይኮነን በخلای ወያነ ቢልካ حتى بهر ناي مملاسي حتى بهر ناي تግራይ مملاس ጥራሕ ዘይኮነስ ልዕሊ 87 ዝኾኑ ብሄር ብሄረሰባት ኢትዮጵያ ብውጽኢት ግንቦት 20 ብውጽኢት መስዋዕት ህዝቢ ትግራይ መጉዳእቲ ህዝቢ ትግራይ ኣብዚኣ ዘለኹም ጀጋኑ ተጋድልቲ حتى بهر ሙሉ ለሙሉ ተመልሱ ዋላ ተባሃለ ግን ናይ ብሄር ማዕርነት ክረጋገጽ ግን ክኢሉ ስለዚህ ሓንቲ ዓባይ ዝነበረት ውጽኢት ናይ 20 ጉንበቶም ክትኮን ትኽእል ኣብ ኣና ሃለታ መቃለስ ትሕቶ ዝነበረት ትናይ ብሄር ብሄረሰባት ማዕርነትን ህዝታት ብማዕረ ዓይኒ ዝረአየሉ ዝነበረ ስርዓት ይነበረን ዝስርዓት እዚ ምስተገርሰሰ ቱ ሕቶ ናይ ብሄርን ክምለስ ክኢሉ እዩ ትኻሊ ሕቶ መሬት እዩ ኣዋን ሃይለ ስላሴ ሆነ ኣዋን ደርጊ ሕቶ መሬት ዘይተመለሰ ይነበረን ያው ተወደበ ናይ ህዝብ ቃልሲ ትግራይ ምስተጀመረ ግን ኣብ ትግራይውን ولا أفت 17 عامات كون كون حتى مريتنا ملسا يخيدو نتግራይ ጥራሕ ኣይኮነን ኢትዮጵያውን ኣብዛ ሕዝዋን ያው ዝበዝሕ መሬት ኣብ ሓረስታይ ኣብቲ ጉልበት ዘለዎ ከልምዕ ዝኽእል ባዕሉ ዝውንኖ እናኾነ ዝኸደሉ ኩነታት እዚ ተፈትዩ ዝተዋሃቦ ኣይኮነን ቅድሚ ዝነበረ ስርዓት መሬትካ እንታይ ትግበር ካብታ መሬትካ እንታይ ትወስድ ጉልበታዊ ኢንቨስትና ገበርካ ጉልበትካ ናጥፋኻ ኣብ ናይ ባዕልኻ መሬት ሸቃላይ ኮይንካ ግን ዝነበረ ኩነታት እዩ ነይሩ ኣዘብ ከተማ ይኹን ኣብ ገጠሩ እቲ መሬት ንበዓል ዋና ዝኾነሉ ኩነታት ኣሎ ኣብ ፈጻጽማ ዝህሉ ጉለታት ክሊ ኸሊ ተኻሊ ዓርሰ ምሕደራ ዝምልከት ትግራይ በዓንተውን ዓርሰ በዓርሰ ክትመሓደር እያ ትደሊ ነይራ ዓርሰ በዓርሰ ንክትመሓደር እያ ተቃሊሳ ዓርሰ በዓርሰ ከዓ ትመሓደር ክኢላ እያ ብውፅኢት 20 ጉንበት ነትኦን ንትግራይ ትግራይ ጥራሕ ኣይኮነን ኩሎም ብሄር ብሄረሰባት እውን ሽኳይ ክልሎም ዓዶም ክመርሑ كم سباتون زي الرئيس نورو كلهم كمرحو زوام كمرحو وردهم كمرحو زجبرة وصيت إسراقهم بتي وصيت كارسناي نبحلنا خوي الناس نخالي ونتريفنا مالتي الصوم أصحابي صمناي في اللاتيو زي تاريخ متنتانا يرلين مالتي أتخالي حتى ديمقراطي أو زي برجز ديمقراطي أو زخنة أوان جميركا أو زخنة أوان تودع يكونه تن بديمقراطي معويلن زبالة نا أمريكا نا أوروبا خالت عادتاتون حزو انت هنا حتى ديمقراطي الله حتى ديمقراطي مودات يقول انت ناس جن زحلف زنورة سرعات زنورة ديمقراطي دحري جنبات 20 زنورة ديمقراطي ما عارفونه هذا خمد اللي تم ولك مريحنات ودب حزبي كم اللي تم شنكلات انه توزع زلو ديمقراطي بيوصيت قالس استرخبي هذا استعمال تمسريت زغنا ودوس نحو واحد حماده يعلى
قنت مالك كوي تمسرت خلت عام 3 عامات وني جبره بناي من قالس بناي من نصيتيو برقص السون أكل هزو تقرأي أكل هزو تقرأي كونن زخانة ود حال تمسرت الله مالت هذا تفطروا ويكاب تقرأي وصا أي مالت يكونن أكل تزوي قالس هزو تقرأي نيرم يوم قنت أنا أسا أوان سرعة درجي أوان سرعة هاي الثلاثة زنورة خناتات كم دليت كا تزارب كم دليت كا تصحف كم دليت كا مسألة كم دليت كا كتلمامر زقبر سرعتين ورا قدفوا من هاي الثلاثة زينا سرعة كذا هزو إثيوبيا يهادقنا علين دحر أوي ممسان أوي إثيوبيا زل خناتات أفزل سب أفزل هم تقال تخاف إنفورميشن ترحقوا لا يوصل كماي نفتوزنا ورا سرعة مليس خمسة لس شبوت حزي مسكروا ولا مس تفدوا مسرخوا سلازي حتى ديمقراسيون ولا ديمقراس مودات على يقولوا انت هنا بيوصيت عزراكم بتن بقالسي هزو تقراين كن تناي حتى ديمقراسيون كم لاسكيلي تناي لمعات من الصاري كاليو بكل مداي ياو دحرون قلقل مرأيتات الله يجن أو لمعات فتحونت تناي تمر تناي تعنا مسألة المعز درجها إلكتريك سلكي ترانسبورت ريماي بانكي أين ورن كيد غير خاص خنا زيجا عاوز الله من براتهم كنت حجزيهم أو وان درجس لعلة حمش تميت الشح هفت مونن أي كالنير تلي كون تورس زي حقي يا ولا على 50 شحموس أي كالن زعمزاك ولا أوي مسمى جمر النجارات نيرانين داك ما يدرجس للخنا بوسيت إسرع قنبتكن لم تاي بليون زي اللوكا لم تاي بليونر زي خون لم تاي تريليون زي اللوكا طرح بلما عطاو من قد وصل مسايو كن زي هافت سلا زلكا زي كقدا ولا ويلز خيدا يكون هذا حزن نور لنا هذا زي مكور الله كن زي لاكل هافت خونن يولن كن زي لاكل بمعلت خوس يولن اتهلا هذا زي نلا ما مودينا زلنا يلا ما مودنا يزلو بمسرات كن ناي قال سوسيت عسرا قنبت تي سب كندليو تخندز خالو قلبت كلمع سلام كركب زي تقرر لخناتاتي نيرو تي وانا انا يتعسر شو عت عمت مشتر عاود انتايو تحدث زواونتيو تخلاينا اعلامات صنعاتيو ديمقراسياونت تجننتيو تي بتكبر زامن يمشتر معقاوي زيوم تم كبرتات زو تግራይም بايزوي مسرته كبرتات نتي عوت مخنيات زخونو كبرتات زو تግራይም كابسو يلان كا اير ወይ ካብ ዝኾነ ዓዲ ዝመጽ ኣይኮነን ትግራዋይ ራህራህዩ ሓላዩ ህዝባዊ ቅድመይ ጎረበተይ ቅድመይ ንሓወይ ቅድመይ ንዓደይ ዝብል ንህዝበይ ዝብል ህዝባውነት ማለት እዩ እቲ ናይ ዕላማ ጽንዓት ከዓ ካብቲ ህዝቢ ትግራይ እዩ ዝውረስ ዝኾነ መራሒ ወይ ዝኾነ ውድብ ወይ ዝኾነ ስርዓት ናይ ዕላማ ጽንዓት ኣሎ ክበሃል ከሎ ትኽብሪ እዚ ናይ ህዝቢ ትግራይ ክብሪ ካብ ህዝቢ ትግራይ ዝወርሶ ዝኹሉ ዓፀዎ ዝኹሉ ግፍዒ ዝኹሉ መከራ ዝኹሉ በደል ክወፅእ ከሎ ጽባሕ ንጎ ክሓልፍ ኢሉ ይልቃለስ ህዝቢ ትግራይ ስለዚ ጽንዓት ዝለኣመነሉ ጽንዓት ምክንያታዊ ኮይኑ ኣብቲ ዝኣመነሉ ሒዙ ምኻድ እዚ ንዓወት እቲ 20 ጉንበት እውን ኣውፅሒ እዩ እቲ ኣጠቓላሊ ናይ ህዝቢ ትግራይ ባህግን ድሌትን ክሳኻዕ እውን ዘግበረሉ ኩነታት እዩ